حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کریں دے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تحقیق اللہ دے فرشتے ہیں جو رستے وچ پھردن ذکر کرنے والے کو تلاش کریں جب کئی قوم کو ذکر کریں ہوا پہندن تو آپس سڑیں ایک بے کو جلدی آؤ اپنے مطلب کی طرف ذکر والے کی ملاقات اور ذکر سنن کی طرف فرشتے انہیں کو اپنے پرے گھریں جا آسمان دنیا تک فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پروردگار ان فرشتے کنے انہیں دا حال پوچھ دے حالانکہ وہ بہت جان دے کہ میرے بندے کیا پیا دے ہیں فرمایا حضرت نے فرشتے عرض کریں او تیری تسبیح پہ پڑھتے ہیں تیری بڑائی حمد بیان پہ کرنے ہیں تیری تعریف تے عظمت بیان کرنے پہ ہیں فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اور اللہ تعالیٰ فرمے دے کیا انہیں میں کو ڈٹھے فرمایا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرشتے عرض کرتن اللہ دی قسم انہیں تھوڑا نہیں ڈٹھے فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اللہ تعالیٰ فرمے دے اگر میں کو دیکھ گھننا نہ تو انہیں دا کیا حال ہوندا فرشتے عرض کرتے خالقہ اگر انہیں کو دیکھ دے تیری بہوں بندگی کرنے والے ہوں دے بہوں بزرگی بیان کریں دے بہوں تسبیحاں پڑھ دے فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے والا اللہ تعالیٰ فرمے دے وہ کیا سوال کریں دے ہن فرشتے عرض کریں جنت منگتے ہیں فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اللہ تعالیٰ فرمے دے کیا انہیں جنت بٹھی ہے فرشتے عرض کریں کون اللہ دی قسم اے رب انہیں جنت کون بٹھی فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اللہ تعالیٰ فرمے دے بس اگر وہ جنت دیکھنا تو انہیں دا کیا حال ہوئے ہا فرشتے عرض کرن اگر اس کو دیکھ گھندے تو انہیں تے بہوں حرص اور طلب کرنے والے ہوں دے بہوں رغبت کرنے والے ہوں دے فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اللہ تعالیٰ فرمے دے وہ کیڑی چیز کو لو پناہ کھڑے منگتے ہیں فرشتے عرض کرن دوزخ کو لو بولا اللہ تعالیٰ فرمے دے کیا انہیں دوزخ کو ڈٹھے فرشتے عرض کرن کوئی نہ قسم اللہ دی اے رب انہیں نہیں ڈٹھا بولا اللہ تعالیٰ فرمے دے اگر وہ دوزخ کو دیکھ دے تو کیا حال ہوندا فرشتے عرض کرن اگر ان کو دے دے تو بہوں دوزخ نے بھجنا بہوں خوف کرنا فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے وال فرمے دے اللہ تعالیٰ فرشتے کو میں تا کو گواہ بڑھیں دا جرے ذکر میں بیٹھے کریں ہن ان کو میں بخش دیتے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے ایک فرشتے کو آدھے ذکر والے میں فلانا بندہ ہا اس ذکر سے کوئی نہ کرنے والا ہا ذاکر بھی نہ ہا کہیں ضرورت واسطے کہیں بندے نالوں کو کم ہا وہ بھی انہیں کٹھے بہ گئے اللہ تعالیٰ فرمے دے یہ جے بہن والے ہیں یہ جے نیک بختن یہ ذکر والے جو ان دا ہم نشین جڑا ہے وہ بد بخت نہیں تھیندا میں این بہن والے کو بھی بخش دیتے این حدیث وچ اہل ذکر اور مجلس ذکر دی فضیلت اللہ تعالیٰ نے بہوں عمدہ طور تے بیان فرمائی ہے فرشتے نے آدم علیہ السلام دی پیدائش دے وقت آکھیا ہا اے فساد خون ریجا کرسن این الزام دے رفع کرنے واسطے پروردگار فرشتے کنے اتنا سوال و جواب کریں دے تاکہ فرشتے تے فضیلت بنی آدم زہر تھی ونجے اخیر حدیث وچ اہل اللہ دی صحبت دی بھی ترغیب فرمائی ہے فرمایا ان دے ہم نشین کریں بد بخت نہیں ہوندا اگر جو بخش دے اللہ کے نہ ہوئے اللہ تعالیٰ ان کو بھی بخش دیں دے اہل اسلام کو لازم ہے ہمیشہ اپنے مالک دے نال صحبت رکھن اگر یہ نہ ہو سکے تو انہاں لوگاں نال صحبت رکھن جو اللہ دے نال صحبت رکھن یعنی جن کو بسبب کثرت ذاکر دماغ میں حاصل ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ راوی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے دے کوئی قوم ایو جے نہیں جو اللہ دے واسطے کٹھے تھی تے
اللہ دا ذکر کرن مگر ایک انہیں کو سڈن والا آسمان کنے سڈیں دے اٹھو این مجلس کنے این حال وچ اٹھسو تہاڈے واسطے بخشش تھی گئی ہے تہاڈا سارا برایاں نیکی دے نال تبدیل تھی گئن اے ذکر دی برکت ذکر والے دی برکت اور اتنی برکت ہے ذکر والے دی جو انہیں دے کٹھے پانے والا بھی ذاکر شمار تھے اور اللہ کے ان کو بھی نال بخش دیتے آمین